استاد، حالاں بدے، تو شتے کراچی ءَ وتی سسٹم نوک کت، انگتی سروس بندیں، کمو آدم بری۔ نی تو قصو ہم بیار، آدم بھی بری۔ قصو ہم بیار۔ نی تو قصہ ہم بیار، مسئلہ چی ایں؟ تو شتے کراچی ءَ سسٹم کتا نوک، انگتی سروس بندیں۔ ما وتی گاڑی ہمائیں سروس نہ کتا کہ تو سروس ہی دیئے۔ اچھا، ما ہبرے بگوشاں دوست۔ تو بگوش، ہبر تو بگوش۔ ما اجا منی کوہانی سامان تاں۔ آؤ۔ ما ادا بابو گاڑی لڈتاں۔ آؤ۔ دیم پہ گوادر۔ آؤ۔ ادا لوٹتاں تے 2 لکھ و 50 من داتاں۔ آؤ۔ کہ اودا 3 لکھ کاراں۔ آؤ توڑا۔ ہبرا گوش دار، دیما بچار۔ ما شتاں گوادر سر بیتاں۔ آؤ۔ ما شتے کباڑی والے کرا کہ منا کباڑی دگیتاں۔ کباڑی۔ ہاؤ، کباڑی والے گوشاں، اے سامان قیمت کاں؟ ہاؤ۔ قیمت گوشی بیا 40,000 کلدار۔ ہمشانی؟ حالی کے 40,000۔ ہاں۔ ادا لوٹتگاں تے 2 لکھ و 50 من اداتگاں۔ ہاؤ، تو کباڑی والا لوٹتگاں۔ ہاؤ، ما شتے دے کباڑی والے کرا، آیا زورتا لکھ۔ ہاؤ۔ ما پدا نہ داتاں۔ ہاؤ۔ ما شتے دگہ یکی کرا، آیا زورتا 60,000۔ ہاؤ۔ ما وجہ منوار بیتے، اینگو رانگو وغیرہ مگرو مردا ما لکھ داتاں۔ لکھ داتاں؟ لکھ داتاں، 2 لکھ و 50 لوٹاں تے من داتاں، اود لکھ داتاں کہ من کراچی ءَ روگی گئے۔ ہاؤ۔ ما سوار بیتاں بیگاہ بس اشتا کراچی ءَ۔ ہاؤ۔ اے ساماناں گندگے۔ ہاؤ۔ شویڈی کو؟ نوکیں لکسیں ساماناں اے۔ ہاؤ۔ آ کمپریشر سسٹم درو نوکاں۔ ہاؤ، ہاؤ، دیستگا، ہاؤ۔ ما اودا چہ اتکاں، ساماناں پٹ کناں۔ ہاؤ۔ سروس چالو کت۔ ہاؤ۔ دو گاڑی شو، سیمی گاڑی آ، سروس گوشی من نیمگا میا۔ یہ وجہ؟ سمجھا نہ ہچ۔ اے دگہ اسٹائل کہ تو سمجھا نہ، تو ہما کوہانی اسٹائل چلائیں تا نا، ڈنگ پنگ۔ ہاؤ دوست۔ پدا اشیا اے جاگہ لہتے وال لگی۔ ہاؤ۔ والاں پروش گئے۔ اے ہمیں چیے گئے؟ پریشر نے؟ پریشر نے۔ ہاؤ۔ منی کرا ہنی فی الحال وہ پیوکے نے۔ اشی اڈ بکنا۔ کہ اڈ بکنا۔ ہاؤ۔ اللہ زندگی بیاری، ما باندا دلمانگا برو تربتا اشیا پدا ببراں۔ ہمشے بارے اڈ کنا۔ او نی ما نزاناں ما ککڑے بہائے کنا یا شنو ککے چیزے بہائے کنا رواں۔ زندہ با مکان باز۔